ایم پی اے سردار رئیس نبیل احمد اور سابق وفاقی وزیر سردار رئیس منیر احمد دے جیڑھے ترقیاتی کم ہن بھونگ دے گرد و نواح علاقیں دے واسطے، او کہیں دے کنے ڈھکی چھپی کوئی نی۔ ہݨ جیڑھا تہاکوں ڳالھ کرݨ دا مقصد اے ہے جو سردار رئیس نبیل احمد کنے جیڑھے ہن کوٹے آئن، اپݨا جیویں بجٹ آئے، روڈیں دے آئن، سولنگیں دے آئن، تے انہیں دا کم ماشاءاللہ شروع تھی چکے۔ کجھ روڈ جیڑھے ہن موضع گڑھی دودو دے وچ بݨدے پن، کجھ جیڑھا ہے گڑھی خیر محمد جھک دے وچ بݨدے پن، اور کجھ روڈ جیڑھے ہن اپݨا وستی موہاݨہ گڑھی دودو دے نال ہے، انہاں دے روڈ جیڑھا ہے او دا تعمیراتی کم جیڑھا ہے شروع تھی چکے۔ احمد پور لمہ دے وچ جیڑھا ہے اپݨا سیوریج دا نظام اور روڈیں دا نظام جیڑھا ہے اتھائیں وی کم شروع تھی ڳئے۔ آکھݨ دا مقصد ہے کہ اے جیڑھے پیو پتر ہن اساݙے سرائیکی خطے دے وچ الحمدللہ زبردست کم کریندے پن، اور جیڑھا ہے اللہ تعالیٰ انہاں دا حامی و ناصر تھیوے۔ جیویں انٹرچینج بھونگ تھی ڳیا، اپݨا 1122 دا دفتر تھی ڳیا، ڈی ایس پی دفتر تھی ڳیا، تو میں سمجھداں کہ اے کسی مسیحا کنے کم کوئی نی، اور امید کریندوں کہ انشاءاللہ سردار رئیس منیر احمد اور سردار رئیس نبیل احمد ایویں اپݨے علاقے دے ترقیاتی کم وچ انشاءاللہ جاری و ساری رہسن۔ اور کجھ ݙینہہ پہلے وی سردار رئیس منیر احمد نال میݙے رابطہ تھیا سوئی گیس لنک روڈ دے حوالے نال۔ انشاءاللہ سردار صاحب نے یقین دہانی کروایا کہ اے جیڑھا سوئی گیس لنک روڈ ہے، انٹرچینج بݨݨ دے بعد انشاءاللہ ایندا تعمیراتی کم وی شروع کیتا ویسے۔ وݙی مہربانی، شکریہ۔